بھائی دے ناں واہ ہوئے۔ یار، اوکوں مزدور کوں ݙے روٹی کالو۔ ٹائم کوں خوشی خدا۔ توں اپݨی ہک ݙو چا گھن گرو۔ جی سائیں۔ کیا ڳالھ ہے؟ کوئی ڳالھ نہیں، روٹی لا، منٹ مار۔ روزے the time ہے۔ اچھا۔ منٹ مار۔ چاچا، تیکوں چھٹی ہے۔ چاچا، میری تنخواہ میں کوں ݙے، میں ویندا۔ تیکوں سویرے تنخواہ مل ویسی منگل۔ پیسہ ہݨ۔ تیکوں پیسے تے مل ویسن سویرے۔ چلو ٹھیک ہے۔ چاچا، منٹ مار اوئے۔ اے روزہ باقی قضا کرانے میرا۔ منٹ مار، روزے the time ہے۔ چلو، اے کاریگر تاں اچھا نہیں لڳدا پیا۔ جی ہاں، تکھا ہے سائیں۔ اے ویسے تاں پلمبر دا کم کرݨ ہے۔ جی ہاں۔ ہاں، کتھاں پکیندا رہ ڳیا چاچا روٹی؟ میں سائیں لاہور پکیندا رہ ڳیا۔ ماشاءاللہ، منٹ مار، منٹ مار۔ اے سارے تیرے نے کالو۔ جی ہاں۔ اوکوں چھٹی ݙتی، او بندہ بس نہیں کرݨا پیا۔ ابا بس کر وے توں چاچا۔ بھائی جان، ہیلو۔ او اڄ دی مار توں ݙیہاڑ لاوݨ ݙے او۔ اڄ دی ݙیہاڑ تاں لاوݨ ݙے۔ بقایا گھن تے توں ونڄ، ابا تیکوں چھٹی ہے۔ کت خاطر، کت خاطر؟ منٹ مار۔ مٹھا ہے، روزے the time تھی ویندے، لیندے کھڑا، میں ݙراج تھی ٻاہنا۔ اچھا۔ روزہ ٻدھاوݨا پوندا ہے۔ اچھا۔ ݙیکھ ہاں۔ یعنی تاں ہک بندے واسطے، یعنی اتنا بندے ڈیلی توں وٹائی رکھسیں۔ جی، کیا کروں سائیں؟ توبہ، استغفر اللہ۔ ابا منٹ مار اوئے، پوٹھی رکھ اوئے، پوٹھی رکھ کولو ابا۔ کالو، اے تیرے ڈھالے دا ہی بندہ۔ پوٹھ دی طریقہ ہی کائنی کالو سیٹھ۔ پوٹھ دی ضرورت ہی کائنی ساکوں۔ سائیں، میں کتری ہوندی ہے پوٹھ دی۔ منٹ مار، منٹ مار۔ چلو توں پاݨی رکھ اوئے، پاݨی بھر کے رکھ۔ پاݨی کیڑھا، روح افزا آلا یا بور چلاؤں؟ سائیں نا، بور چلاؤ۔ بور چلاؤں؟ نلکے دا بھریا، نلکے دا بھریا وا۔ روزے the time ہے۔ دیکھ، ٹھک پھک۔ ہلو، اے۔ او پچھے بزرگ ہے۔ چاچا، اڄ پہلی ݙیہاڑ ہے، سبھائیں روزے کولوں لیٹ کھوسیں۔ ہاں، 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 ݙیکھ گھنی وت۔ توں اڄ ہی اڄ اتھوں بھڄ۔ چاچا، توں اتھے ہی رہ ویسیں، میں میرے کولوں اڄ۔ ٹھیک ہے، کیا تنخواہ ݙیسیں؟ توں کیا گھندا رہنے؟ میں کاکا 2000 روپے ݙیہاڑی گھندا۔ میں تیکوں 2500 روپیہ ݙیساں۔ ٹھیک ہے، مسئلہ کائنی، میں کھڑا۔ ہاں۔ اے روٹی روزے دے ٹائم کوں پک ونڄے۔ روزے ٹائم روٹی تیری 10 منٹ روزہ رہݨے پئے، روٹی پک ویسی تیری۔ ہاں۔ نہیں، اے ہک 10 کروڑ پیسے توں کݙݨ دے کرݨ ݙیندا رہنے کالو؟ میں سر منگل دے منگل۔ اچھا، منگل۔ بھائی جان، پیسے میکوں توں بھاویں بہت ݙے ݙیویں، مسئلہ کائنی۔ ٹھیک ہے۔ تے پیسے پورے گھنساں، 1 روپیہ گھٹ کائنا گھنساں۔ پاݨی رکھ ݙے۔ نہیں، اتنا ݙو بندے ہک بندے واسطے کھڑے ہوسیں۔ آؤ سائیں، اے نوکری ہے تہاݙی۔ جی ہاں، تیکوں چھٹی ہے۔ ٹوکری ہے۔ تیکوں میں نہ ݙیکھاں اتھاں۔ اے میکوں نہ ݙیکھیں، پیسے ݙیسیں تے میں تیری جان چھڑیساں۔ پچھے تیکوں سویرے منگل ہے، تیکوں پیسے ݙیساں۔ ہاں، پیسے ݙیسیں ول میں لڳا ویساں۔ اتھاں رہسیں نا اڄ۔ پیسے ݙیسیں تاں میں ولا ول آوساں۔ بسترا اے سمسی، توں سمسیں۔ بسترا ہک بسترا میرے کولوں۔ نویں بندے کوں ٻیا۔ اے چاچا، بسترا تیݙا ہے اڄ کنے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بھلے کوں ونڄݨ ہے۔ ٹھیک ہے۔ چاچا، تیکوں چھٹی ہے۔ اوندا حساب کریسیں تاں ویسی نا، ایویں کیویں ویسی؟ ݙیہاڑاں تے جاؤ۔ میرا ݙیہاڑاں نے 75۔ حساب کر کتنے پیسے بݨے؟ 75 ہو جائیں ݙیہاڑاں۔ 35 ݙیہاڑاں۔ ایں آکھ پچھے، اے غلط آکھی ٻیٹھا۔ غلط آکھی ٻیٹھا، غلط۔ 75۔ ایکوں پتہ کائنی نا، 75 کتنی ہوندا نا۔ توں روز دا 2 روپے روٹی لا بھائی۔ پیڑے ڳݨ چا۔ او 2000 ݙیہاڑ ہئی، اگر علم وچ کائنا ہوئی تاں۔ 2000 روپے ݙیہاڑ ہے چاچا؟ جی ہاں۔ پیسے ݙینے چاچا، پیسے ݙینے۔ تیری خاطر، ہک بندے دی خاطر میں اے اٹا بݨایا سی ݙیکھ، اے اٹا ہوئی۔ اے کچا میں کھاوݨا۔ کچا نہیں سائیں، اے سیک اے ݙیکھ۔ اݙا ݙیہدا پئیں۔ تیکوں چھٹی ہے۔ ٹھیک ہے۔ ونڄ۔ ٹھیک ہے۔ لاؤ چاچا روٹی لاؤ۔ لا روٹی۔ پیسے میں چائی کھڑا، تیکوں ݙینا۔ گھبرا نہ۔ نہیں، ہݨ توں نویں کوں، یعنی گھن ہی پراݨا والا آ ڳیا اتھے۔ جی، جی، پراݨا۔ سی پراݨا، پراݨا ہوندے نا۔ اچھا۔ نواں بندہ ٹھک ٹھک کرے نا، کچا روٹیاں لائی کھڑے داریا۔ ایویں نا؟ جی ہاں۔ لا دے تے میں بچدا۔ کیا تھی ویا؟ یعنی اے روٹیاں تیرے اے پکا، آپا پکا آئی نے۔ اے کڑک روٹی ہوئے۔ منٹ وار۔ گھبرا نہ، تیکوں تنخواہ مل ویندی ہے دا۔ نہیں، تے پہلے اوکوں چھٹی ݙتی ہے، اصولاً توں چھٹی کر۔ شادی ماترا۔ ماشاءاللہ، روزے the time ہی تھیوݨ والا ہے۔ اوئے کتھاں؟ میکوں کجھ نہ آکھیے، میں روزہ ٻدھینا۔ میݙا میٹر ہے شارٹ۔ اڄ میݙو آویں نہ۔ اچھا، روزہ ٻدھینے، ٹائم تاں تھیوݨ ݙے۔ اذان آوݨ والی ہے۔ آیا۔ چپ، چپ۔ او اذان ہے۔ او اذان آ ڳئی ہے۔ اذان آ ڳئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ کالو، اے ݙس، او اے سارا کیوں روٹی چاہی ہوں، گنے میں مزدور سر جی، روزہ ٻہوں لڳے اڄ میکوں، ٻہوں۔ اچھا۔ بھکھ کنے سروں مرداں اڄ۔ اچھا۔ جی ہاں۔ اے یار، اے ساریاں روٹیاں توں کھا ویسیں کیا؟ بالکل کھا ویساں سئیں، ہک نہ چھوڑساں۔ اچھا۔ جی ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ سکھو بال۔ ہضم نہ ہو ڳئی۔ ٻہوں بکھا وداں سر اڄ۔ اللہ تیکوں رڄاوے بہرحال۔ گراہک دی ہمت ہے، میݙا روزہ ٻدھݨا ہے جوان۔ نہیں، توں اتھاں ٻاہر تھیویں، توں ایندے وچ کیوں آ ڳئی؟ سر جی، ٹھڈ ہے۔ اچھا، ٹھڈ دی وجہ کنوں۔ روزہ ٻہوں لڳا پیا میکوں۔ چلو ماشاءاللہ، کیا پکا پئے؟ گوشت ہے سئیں۔ مٹر؟ جی ہاں، جی ہاں۔ آلو ہے وچ، پوٹیٹو؟ ہائے، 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 ہائے۔ اچھا، ماشاءاللہ۔ اے ݙیہدے بس تحفہ ہے۔ اچھا، ماشاءاللہ جی۔ صلی اللہ علیہ وسلم۔ بھائی جناب آئے ہوئے۔ یار، اوکوں مزدور کوں ݙے روٹی کالو۔ ٹائم کوں کھوسی بتاؤ۔ توں اپݨی ہک ݙو چا گھن گرو۔ چلو ٹھیک ہے۔ نماز پڑھ گھن پہلے وعدہ پئے۔ خیال کر کھڑدا۔ آؤ، آؤ، جان دو۔ آ توں اٹھی نماز پڑھ پہلے، اٹھی۔ جی، جی، سر۔ اے نہیں پڑھ۔ جی۔ پاݨی گلاس پی ڳیا ہے۔ ٻیا پی، ٻیا پی، حوصلے چ آویسیں۔ چلو۔ اٹھی اندروں، زیادہ آواز نہ تھیے۔ اللہ اکبر۔ ولا شروع تھی ڳئے۔ روٹی تلے لائی نہیں ولا۔ اچھا۔ جی ہاں۔ اے بند تھی میں کیتی وے کہ بس کرݨے پئے مزدور واسطے بچݨے صحیح پئے۔ بس نہ ہے، دھو سکدا میں۔ اچھا۔ ہاں، تھاں کوں۔ اے پہلے اللہ دا کم کر، اللہ دا۔ کرے نہیں اللہ دا کم۔ نماز کوں لیٹ نہیں کریندا، روٹی سبحان اللہ۔ دوستو، نواں ماحول بݨائے سے۔ اے کچا نظام تے ماشاءاللہ خوبصورت وچ پودن۔ کالو خان روزہ ٻدھیندا ٻیٹھے، انجوائے کریندا ٻیٹھے ٹھڈی جاہ دے وچ ماشاءاللہ۔ کالو خان زور لائی پئے، ݙیہدے ہیں ہݨ کتنا روٹیاں بچا چکے۔ ماشاءاللہ، کالو خان اتنا ہک بچ ڳیا کیا؟ جی ہاں سر۔ اتنا بکھے ودے ہوئے کیا؟ سر روزہ لڳا ودا، سال نہ ݙے۔ اللہ تیکوں سلامت رکھے سئیں۔ آمین۔ باقی تے کہیں کنوں کھاوݨ ݙیندے، اساں کھجور کھادی ہے خالی۔ میں کیا کر سڳدا ہاں، میں جیڑھا بکھ میں آپ لڑھیا ودا ہاں۔ نہیں، اتھاں چنڈ اچ کھاوݨ دا کیا فائدہ ملے تیکوں؟ ایݙے جھک آ سے کوئی نہیں سڳدا۔ اچھا، جھک دی وجہ کنوں یعنی سیلف پروٹیکشن کیتی پئے اپݨی۔ جی، جی۔ حفاظت، یعنی حفاظتی طور دے اتے۔ جی۔ اگر کوئی اتوں کنے ترپا مارے، ایں جا کنے تلے تیرے اتے سر تے ڈھائے سڳدے۔ پچھے کھاوݨ ہے سنجرا اسے۔ اچھا۔ جی ہاں۔ چلو، تساں کھا گھنو، اساں روزہ ودھا گھنوں۔ جی۔ بسم اللہ کرو۔